دوستو، مختصر 10-12 منٹ دی حاضری ہے۔ رات حدیث پاک پڑھی ہے، الحمدللہ ایمان بڑا تازہ تھی ڳیا۔ تہاکوں سݨینا، حدیث پاک دی بیہقی شریف وچ بھی ہے، ابو داؤد شریف وچ بھی ہے، ٻئی بھی کئی کتاباں وچ ہے۔ اوندے کوں پہلے تمہیداً میں اے عرض کرینا، جیڑھے لوگ آہدن حضور صلی اللہ علیہ وآلہ وسلم کوئی اختیار کائنی، او اپݨا عقیدہ درست کرے، توبہ کرن اپݨے عقیدے توں اور اپݨا عقیدہ درست کرے۔ وجہ کیا ہے؟ تساں اے روایت سݨی ہوسی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہک جاہ توں گزردے پئے ہن، صحابہ دا جمع غفیر وی نال ہے۔ آپ علیہ الصلوٰۃ والسلام ݙو قبراں تے رک ڳئے۔ ݙو قبراں تے رک ڳئے۔ نور نبوت نال ݙیہدے پئے، نگاہ نبوت ہے، اللہ دا نبی ہے، جیندے واسطے اللہ نے فرمایا، لولاک لما خلقت الافلاک۔ محبوب، اگر میں تہاکوں پیدا نہ کراں ہا، دنیا و ما فیہا ہی پیدا نہ کراں ہا۔ سبحان اللہ۔ تہاݙا ساݙا وجود، ساݙے ماں پیو دا وجود، ساݙے بھیݨیں بھراواں دا وجود، ساݙی کھاد خوراک دا وجود، ساݙے لیل و نہار دا وجود حضور دا صدقہ ہے۔ کیا ہے؟ حضور دا صدقہ ہے۔ آپ علیہ الصلوٰۃ والسلام انہاں ݙو قبراں تے رک ڳئے۔ ہݨ ابو سݨو، مسئلہ بھی سݨو، عقیدہ بھی سݨو۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، صحابہ، انہاں ݙوہاں کوں عذاب قبر تھیندا پئے۔ کیا تھیندا پئے؟ عذاب قبر تھیندا پئے۔ قربان کروں حضور دی نگاہ کوں، کہ حضور علیہ الصلوٰۃ والسلام دی نگاہ نبوت کوں، کہ آپ نے قبراں، کئی قبراں ݙٹھیاں ہوسن، کئی قبراں دا مشاہدہ فرمایا ہوسی، کئی قبراں دے معاملات ݙٹھے ہوسن، لیکن انہاں ݙو قبراں دے آپ نے صحابہ کوں گواہ بݨائے۔ اے نہ سمجھائے کہ نبی تہاݙا کجھ نہیں ڄاݨدا، اے نہ سمجھائے کہ نبی کوں نظر کجھ نہیں آندا، اے نہ سمجھائے کہ نبی تہاݙا کجھ نہیں سمجھدا۔ نبی سمجھدا بھی سب کجھ ہے، ݙیہدا بھی سب کجھ ہے، بھلیندا بھی سب کجھ ہے، لیکن اوندے باوجود کہہ کے اڳلے امت تے رحم فرما ݙے۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ فرمایا صحابہ میرے، انہاں ݙو قبر والے کوں عذاب تھیندا پئے۔ ٹھیک ہے یا رسول اللہ۔ ول اڳوں ٻئی ڳالھ سݨو، آپ نے فرمایا، وجہ بھی میکوں پتہ ہے، عذاب تھیندا کیوں پئے۔ کیا فرمایا؟ وجہ بھی پتہ ہے۔ مثال دے طور تے ایکسیڈنٹ تھی ڳیا، سمجھ نہیں آندی، رفتار زیادہ ہے، بریک فیل تھی ڳئی ہے، بندے دی توجہ مٹ ڳئی ہے، کوئی سلسلہ تھی ڳیا، لیکن اللہ دے رسول نے فرمایا، میکوں عذاب دی وجہ دا بھی پتہ ہے۔ صحابہ نے عرض کیتی، حضور کیا وجہ ہے؟ فرمایا کہ انہاں چوں ہک پیشاب جیڑھا چھوٹا کریندا ہے نا، کپڑے کوں محفوظ نہ رہندا ہے، زمین توں چھڑکیاں اݙدیاں ہن تے کپڑے تے آ ویندے ہن۔ تے دوستو، اے بھی تساں خیال کیتا کرو، پیشاب ایسی جگہ تے کرو جتھاں کپڑے ناپاک نہ۔ واہ سئیں واہ، واہ سئیں۔ فرمایا ݙوجھا، اے لوکاں دی غیبت کریندا ہے۔ اڄ اساں روٹی نہ کھاؤں، لنگھ ویندی ہے، لیکن ہک ݙینہہ اچ 10-12 مسلمان بھراواں دی غیبت نہ کروں، ݙینہہ نہیں لنگھدا۔ اے حقیقت ہے۔ چار بھرا آئے ہوئے، کہیں دا گلہ کرݨ آئے ہوئے، کہیں دا شکوہ۔ ݙیکھو سئیں، ݙیکھو کشتہ کرݨ والی گݙی آ ڳئی ہے، آ کے نظر رکھی ہے۔ تیکوں میں کوئی ݙتی، اللہ دی مرضی ہے۔ ݙیکھو سئیں، کل منگ تے روٹی کھاندا ہے، اڄ ساکوں سلام نہیں کریندا۔ تے تساں سلام کرو۔ اڄ میں کہندا پیا کہ حضور دی نگاہ نبوت تے۔ آپ نے فرمایا کہ اے ݙو شخص قبر والے، انہاں کوں عذاب کیوں تھیندا پئے؟ ہک پیشاب دے قطرے توں نہ بچدا ہے، ݙوجھا غیبت کریندا ہے۔ اے ہے پڑھدے مسلمان، ہن مسلمان، اللہ تے ایمان رکھیندے ہن۔ اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اتھائیں تشریف فرما ہے، فرمایا، ونڄو کھجی دی ہک چھڑی تروڑ آؤ۔ واہ سئیں واہ۔ کیا کرو؟ کھجی دی کھڑی۔ کھجی دی ہک چھڑی تروڑ کے آؤ۔ صحابہ چھڑی تروڑ تے آئے۔ فرمایا کہ ݙو ٹکڑے کرو۔ جیڑھے ݙو ٹکڑے کیتے ڳئے، فرمایا، ہک ایں قبر تے رکھو، ٻئی ایں قبر تے رکھو۔ صحابہ نے عرض کیتی، یا رسول صاحب، سمجھ نہیں آئی کہ عذاب قبر تھیندا پئے، تساں چھڑیاں رکھوائیاں، اے کیا وجہ ہے؟ آپ نے فرمایا، وإن من شيء اے درخت تسبیح کریندے، اے چھڑیاں تسبیح کریندے، اے پتھر تسبیح کریندے، اے لیل و نہار تسبیح کریندے، شمس و قمر، کواکب سب اللہ دی تسبیح بیان کریندے۔ پر اوں توں بعد ݙیکھو، اللہ دے رسول کوں اے وی پتہ ہے کہ اے چھڑی رکھیسوں، انہاں دا قبر دا عذاب گھٹ تھی ویسی۔ ہݨ تاں میں اپݨے عقیدے تے کیتی آنا۔ اساں حضور دا واسطہ ݙیوں، ساݙی دعا قبول کر۔ اساں حضور تے درود پڑھوں، حضور تک درود نہیں پڄدا۔ اساں ختم پڑھوں، ختم نہیں تھیندا۔ لوکاں تک ایصال ثواب نہیں پڄدا۔ قرآن ودھ ہے یا لڑیاں ودھ؟ کھجور دی ٹہنی جیڑھی حضور نے تروڑی ہے، اوندی کوئی شان ہے یا قرآن دی شان ہے؟ من قرأ من القرآن حرفا فله عشر حسنات۔ حضور فرمایا، جیڑھا قرآن دا ہک حرف پڑھے، اللہ اونکوں 10 نیکیاں ݙیندے، 10 درجات بلند کریندے، 10 گناہ مٹا ݙیندے۔ جیڑھا قرآن پڑھ کے اپݨے بندے کوں ثواب پڄاوے، او نہیں پڄدا، چھڑی دا ثواب پڄ ویندے۔ نہیں سمجھ آئی ڳالھ کہ چھڑی دی وجہ توں اللہ عذاب قبر گھٹ کر سڳدے، ساݙا قرآن پڑھݨ نال اللہ ثواب نہ ݙیسی؟ ڳالھ سمجھ آندی پئی؟ چھڑی، کھجور دی چھڑی، قبر تے رکھݨ دے نال قبر دے مردیاں کوں عذاب دی کمی تھی سڳدی ہے، ساݙے قرآن پڑھݨ نال کیا نہ تھیسی؟ کیا بات ہے سائیں، کیا بات۔ ساݙے ختم قرآن پڑھݨ نال نہ تھیسی؟ اساں دعا منگسوں، دعا نہ پڄسی؟ اللہ دے رسول ساکوں تعلیم ݙے ڳئے، اللہم اغفر لحینا، جیڑھے کوئی تہاݙا بھرا مر ونڄے، بھیݨ مر ونڄے، پیو ماء مر ونڄے، کوئی مر ونڄے، تساں کیا کرݨے؟ سب توں پہلے اوندی تجہیز و تکفین دا سلسلہ کرݨے، اونکوں بݨاوݨے، سنوارݨے، اونکوں غسل ݙیوݨے، اوندا کفن دا انتظام کرݨے۔ ول جیڑھے ویلے الوداعی سلام کرݨے نا، لوک اڄ ویݨا وڄا کے اپݨے مردے کوں دفنیندے۔ اڄ لوک سلامیاں پیش کر کے مردے رکھیندے۔ اڄ لوک توپاں دے گولے وڄا کے اپݨے مردے کوں دفنیندے۔ لیکن اللہ دے رسول نے مسلماناں کوں کیا آکھے؟ جیڑھے تساں اپݨے کہیں مسلمان بھرا کوں دفن کرݨے نا، ول ہتھ چا کے اللہم اغفر لحینا۔ اگر حضور صلی اللہ علیہ وسلم نہ ڄاݨدے ہن، ساݙی دعا قبول نہ تھیندی ہئی، ساݙی دعا دا صدقہ ساݙے مرحوم نہ بخشیندے ہن، لیکن اللہ نے اللہ دے رسول نے حکم کیوں ݙتے؟ شاہ صاحب تشریف گھن آئے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، سادات کرام۔ تشریف فرما سئیں۔ میں عرض کرݨا پیا ہاں، اگر ساݙیاں دعاواں ساݙے مردے تک نہیں پڄدیاں، ساݙے ختم ساݙے مردے تک نہیں پڄدے، ساݙے کھاوݨ پکاوݨ ساݙے مردے تک نہیں پڄدے، بس اللہ دے رسول نے تعلیم کیوں ݙتی؟ اللہم اغفر لحینا۔ سب توں پہلے اللہ دے رسول نے فرمایا، تساں دعا جیڑھے کرنی ہے نا، اے اللہ، ساݙے زندیاں کوں بخش ݙے، ساݙے زندیاں کوں بخش ݙے۔ اگر ساݙی دعاواں قبول نہ تھیون، بس اللہ دے رسول دے لفظ ضائع ڳئے۔ اللہ دا رسول وما ینطق عن الہویٰ، زبان والا، اللہ زبان کوں بے فائدہ نہیں کرے۔ اللہ دے رسول کلام لایعنی گفتگو نہیں فرمیندے، فضول کلام نہیں فرمیندے، بلکہ وما ینطق عن الہویٰ، جو رب حکم فرمیندے، وہ محبوب ساکوں حکم فرمیندے۔ فرمایا، اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا وغائبنا، اے سارے لفظ دعا ہے۔ تو حدیث پاک جیڑھی میں رات پڑھی ہے، اے حدیث بھی ذمہ وچ آ ڳئی ہے۔ حضرت عبداللہ بن مسعود صحابی رسول ہے۔ کون ہے؟ صحابی رسول ہے۔ اور آپ علیہ الصلوٰۃ والسلام دے نال بڑا قریبی تعلق ہے۔ فرمیندے، ان شعبا من الانصار۔ کیا بات ہے۔ انصار کا مطلب یہ کہ ایک مدینہ شریف مکے نہیں۔ انصاری ہک نوجوان ہے، ولہ ام عمی عجوزا، آہدن انہاں دی ماں ہے، جیڑھی اکھاں توں نابینا ہے تے ٻڈھی ہے۔ کیا ہے؟ اکھاں توں نابینی ہے، ٻڈھی ہے۔ فرمایا، اساں جیڑھے ٻڈھے ہیں اکھاں، اساں اوں نوجوان کپڑا سٹے اتے، ول اساں اوندی والدہ دی جیڑھا ہے تعزیت اساں آکھیا اماں تیرا پتر فوت تھی ڳئے۔ انہاں آکھیا قد مات ابنی، میرا پتر واقعی فوت تھی ڳئے؟ اساں آکھیا بالکل۔ پر اوں عورت نے رووݨ دھووݨ نہیں کیتا، بلکہ اوں عرض کیتی، الٰہ العالمین، تیرے حکم دے مطابق، تیرے محبوب دے حکم دے مطابق، فہاجرت الیک و الی نبیک، میں ہجرت کیتی تیرے تے تیرے نبی دی طرف، ول تیرا وعدہ ہے کہ توں سارے مشکلات کم فرمیسیں۔ تیں اݙوں ٻڈھیپا ݙتا، اݙوں سر دا سہی کائنی، اݙوں اکھیں کائنی، اݙوں نوجوان میرا پتر تیں گھن ڳیا۔ اے اللہ، میں چاہندی ہاں کہ میری مصیبت دور فرما، اپݨے نبی دے وسیلے نال، اپݨے نبی دے صدقے نال۔ حضرت عبداللہ بن مسعود فرمائے،